ashabihi ajma'in amma ba'd. Yus meon mowzu chu su chu darsi Quran aur darsi Quran as andar chu yemi surah sharif me intikab chu kormu de darsas khatr su chu suratul fatiha. Suratul fatiha yus is pradwa panne namazan andar paran chu aur am pat chu aksar his yuhai sawal asan ke am suratul fatiha ka mana kya chu ya thoda bahut jano iske suratul fatiha andar kam cheez cha aise Allah taala ne yasnaini go mukhtasar ya kaleel waqt andar thoda bahut karo is lab ko shay ke san ayatan mutalliq taaki yel is namaz aso paran is aso paran ta tareek asmans ya tat lehja sandar ke zanta aso is Allah taala se kalam karan yatis banan chal ihsan Muhammad sallallahu alaihi wasallam is poor te mishtabir bayan kur an ta'budallaha ka'annaka tara fa illam takun tara fa innahu yarak yelte robson kari ibadat zant to isu robson didar kara yelni yuta tasawur ais tel chu yithawun ki Allah taala chu me amgas buchan go isu tel mumkin yel me pata ais ki bu kya chus paran robson darbar sand suratul fatiha che is prat kun rakat andar paran aur ya is imam us pat kin su bozan hana karo at pades goro fikr ki Allah taala kya cha aise at suratul mubarak sandar bayan asan kar na cha aise quran kareem demand karan talab asnish karan ki to kariyo quran kareem us pat tadabbur goro fikr rab chu bayan karan surah sad ayat number 54 kitabun anzalnahu ilaik kitab kar as to kun yani quran kareem mubarakun isha barkat waji liyadabbaru ayatihi taaki imkin ayatan pethi kya karna tadabbur go quran kareem di barkat u faid tel il ak insan ta pad wa kai tadabbur kai go as pe hatta al maqdur koshish karin kam se kam suratul fatiha kus mana aise so aso is paran taaki yilti is rab sun ji kitab aso paran ya khulawan as aise em se rikkat gasan ta الحسن البصري رحمه الله تعالى تيمز بيان كران من احب ان يعلم ما هو اگر اكس انسان پسند چھ کہ یا یمس انسان اس پسند چھ کہ سوزانی کہ اتمز ات قران کریم اس اندر کیا چھ یا رب کیا چھ یہ سنتمز بیان کرن فل يعرض نفسه على كتاب الله تل پے تمس پن نفس پیش کرن رب سنی کتاب پٹ یتھے کہ جتن بیک جائے بیان کران رحم الله عبدا تمس بندس پٹ کرن اللہ تعالی رحم و کرم بیان کرنا اراد نفسه یم پن نفس کر پیش وعمله على كتاب الله اور ام پٹ کرن کتاب پٹ یعنی قران کریم اس پٹ عمل فان وافق كتاب الله اگر تمس عمل اس قران اس مطابق حمد الله تمس پٹ پٹ کرن رب العالمین سن حمد وسع له الزياده تمس پج اللہ تعالی اس جاد مانگن کہ اے رب میں دی جاد توفیق تاکہ بکر قران اس مطابق عمل و ان خالف کتاب اللہ ون اگر ایس قران اس خلاف عمل کرن اعتب نفسه تمس پج عتاب زجر توبیک ڈان ڈپٹ کرن پنس نفس اس ورجع من قریب اور تمس پج جلدی امنش رجوع کرن گو خیر خیچ انسان اس اندر تیلی یل سو قران اس پٹ عمل کر یہ سورہ فاتحہ چھو اچھو بیا کاک ناو ام القرآن قرآن چھ موج یعنی یہ سر سی قرآن اس اندر چھو لیکھت سو سور چھو جمع کرمت اللہ تعالیٰ سورة الفاتحہ اس اندر اور سورة الفاتحہ چھ ام جمعنا سورة الفاتحہ تی کیا کہ ام سی چھ اس شروعات کران قرآن کریم چھ فتح یفتح فاتحن گو کھولنے والا یعنی یہ قرآن کریم اس اوپنر کھلاوان تب ونان سورة الفاتحہ سورة الفاتحہ اکثر چھ معلوم آسان کی سورة الفاتحہ چھ ام موجو ونان سورة الفاتحہ تکیازی کہ ام سے چھ اس قرآن کریم شروعات کرن سورة الفاتحہ اس میں کیا چھ اللہ تعالیٰ نے ایسی بیان کرن نمبر اک ات اندر چھ اللہ تعالیٰ پنن
تعریفات بیان کرمت ثنا خانی بیان کرمت حمد بیان کرمت یت پٹ اللہ تعالی ہن چھ پنن بہترین ناو ات اندر بیان کرمت نمبر ز سورۃ الفاتحہ اس مچھ اللہ تعالی دمان کہ توہی پج تیاری کرین رب سیت ملاقات کرن خاطر توہی پج کیہ سا سو تیار تھاون یہ عمل تو پیش کرت ہیکو پنس رب سین ملاقات کر یعنی پگہ گسن تے رسوا نعوذ باللہ گسن کی کھجلو خار گسن تے اللہ تعالی برو کین گسن کی سورۃ الفاتحہ میں اللہ تعالی یہ بیان کرن تریم چیز ات اندر چھ آمد بیان کرنے کی دنیا تمام لوگ چھ محتاج اللہ تعالی سین دربار سند فقیر گداگ اور اللہ تعالی چھ بے نیاز اور تمام لوکن چھ تمام حالاتن اندر اللہ تعالی سین ضرورت اللہ تعالی سین چھ ضرورت پرت کنس انسانس پرت ویز یہ ایکس انسان سا سورۃ الفاتحہ اس میں اللہ تعالی بیان کر ات مچ سورۃ فاتحہ اس میں اس بیان کرن کی کیہ وقت چھ باطل وقت یم دینک لباس لگت تہ ونان کی اس چھ تہ واتناما جنت استان مگر تم وقت ہیکنو تہ گمراہ کر یہ سورۃ الفاتحہ اس میں اللہ تعالی اسے بیان کر اور ام پٹی حالات تہ بیان کران کہ کت پٹ گئی تم لوگ گمراہ یا تم کت پٹ چھ غلط طریقو پنن وطن کن دعوت دیوان سورۃ الفاتحہ اس میں چھ تم مانا کھیز الفاظ یمو سیت دلن ہند بیمار ہند خطر چھ شفا اگر جسم آسن بیمار تمن خطر چھ شفا ابن القیم رحمہ اللہ تعالی یتھوی تم پنن والدہ سیت مکہ گئی تت گئی تم واریا بیمار اور ام پت کور تمو علاج پنس نفسس تمن آو سوال کرنے کہ تہ کت پٹ کور علاج پنس نفسس دوبن اخ چو میں آب زمزم بی پور میں سورۃ الفاتحہ پنس نفس پہ پانے دم کور سورۃ الفاتحہ چو یہ کم سورۃ الفاتحہ چھ سورۃ الشفاء تکیاز کہ یہ چھ جسمانی بیمارن تہ علاج دل کن بیمارن تہ علاج سورۃ الفاتحہ چھ ساری کھت بوڑ چیز آمت بیان کرن رب سن توحید رب سن حقوق بے شبہاتن آمت رد کرن باطل یم اصول چھ تمن چھ آمت رد کرن دینک معظم یم عقائد چھ تم چھ سورۃ الفاتحہ من ربن بیان کرمت گو یس یہ سورہ شریفہ چھ یہ چھ سو سورہ شریفہ یس دوئی لٹ آو نازل کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخ آو ہجرت برونہ نازل کرن بی آو ہجرت پتہ تہ نازل کرن توے چھ لیکھان یہ مکی سور تہ بیٚیہِ چھ مدنی سور مکی سور گو سو سور یس ہجرت برونہ آسہ نازل گومت اور مدنی سور گو سو یس ہجرت پتہ آسہ نازل گومت یہ اصل تعریف مکی تہ مدنی ہنز یس تہ تعریف چھو بوزمت یس مکس اندر نازل گو سو گو مکی یس مدینس مز نازل گو سو گو مدنی چھ تعریف ناقص یا یہ تعریف غلط یا یہ مکمل تعریف کی اصل صحیح تعریف اس ہجرت برہ گو نازل سہ کیا مکی اس ام پتہ گو نازل توے چھ مکی تہ مدنی یہ گو ہجرت پتہ تہ نازل بیان کران محمد صلی اللہ علیہ وسلم والذی نفسی بیدہ قسم چھم تم سن یم سنس اتس کن میون جان چھ ما انزلت فی التوراۃ ولا فی الانجیل ولا فی الزبور ولا فی الفرقان بیان کران مے چھ رب سن قسم آو نہ نازل کرنا نہ تورات اندر نہ انجیل اندر نہ زبور اندر اور نہ قرآن کریم اندر یوت ہیو کان بیاک سور بیان کرک مثلها و انها سبع من المثانی اور اس سور دتک ناو یا قرآن تہ کور بیان سبع المثانی سبع المثانی چھ سورۃ الفاتحہ بیاک ناو ات کیاز چھ ونان سبع من المثانی تکیاز کی یہ چھ یوان بار بار پرن مثانی گو اس بار بار یہ پر اور والقرآن العظیم الذی اوتیتہ اور قرآن عظیم تہ آوت بیاکھ ناؤ دن اس میں عطا آو کر یہ امام ترمیزی حدیث روایت کر بیان کران ابن عباس رضی اللہ عنہما بیان کران بینما جبریل قائد عند النبی سمی نکیزا من فوقہ ایدا جبریل امین علیہ الصلوۃ والسلام نبی صلی اللہ علیہ وسلم سے بہت اے دوران بوز تمو اخ آواز پٹ کن پنہ ہور ای سوتن فرفع راسه ابن عباس رضی اللہ عنہما کرا بیان تمو تل پنن سری مبارک تھود فقال تو ونک جبریل امین علیہ الصلوۃ والسلام ہذا باب من السماء
یہ چھو آسمان اندر کیا اکھ درواز فتح اليوم یا آز یل کرن لم یفتح قط الا اليوم آز برون اسنی زہیت آمد یل کرن فنزل منہ ملکن ایم اندر گو اکھ فرشت نیزل یعنی ووت فقال جبریل جبریل امین علیہ السلام ون هذا ملکن یہ چھو فرشت نزل الى الارض یہ ووت آز روی زمین اس پر لم ینزل قط الا اليوم از کی برون اسنی زہیت وستمت فسلم ام پت کرن سلام وقال تبن اور یہ خطاب شیوا کرن محمد صلی اللہ علیہ وسلم ون آو ابشر بنورین اوتیتہما لم یؤتہما نبی قبلک بشو تے بشارت بوز نمان دون نورن ہن یم ز نور آج برو کنس پیغمبر چھن عطا آمت کرن کی اور ام پت ونوس یم ز نور کیا ونوس فاتحۃ الکتاب گن چھ سورۃ الفاتحہ وخواتم سورة البقرة بسورة بقرة آخر آيات لن تقرأ بحرف من حما إلا أوتيته اگر تيمو مز اخ حرف تي پريو تيو سو عطا کرنا اور ام پت منگو دعا يعني يو تک من لکھتا ایسی سو يو تي عطا کرنا سورة الفاتحة سورة البقرة چن آخر آيات انت رأيت فکر کیا فضيلة یہ حدیث امام مسلم روایت کرنا وہ مجھے اس تھوڑا بہت آیت پت آیت کہ ات سورہ شریف اس اندر کیا چھ آمد بیان کر گڈنک چیز اللہ تعالی ہن کور ات مس توحید بیان یم خطر اس پد آئی کر رب چھ بیان کرن الحمدللہ رب العالمین امیک معنی گو تمام حمد ایسن اللہ تعالی اس کن یس تمام عالمین ہن پالن ہار چھ الحمد تمام تعریف ایسن للہ رب العالمین اس کن یس کیا چھ رب العالمین تمام عالمین ہن کیا پالن ہار یت آیتس اندر کر اس اللہ تعالی ہن پن کے ناو بیان یا پنن کے سن ناون ہن تذکر گو اللہ تعالی چھ گڈنک سی آیتس مز اس ہش ناون توحید رب چھ ونا الحمدللہ تمام حمد اسن اللہ تعالی سن خطر کس ناو کور اللہ تعالی ات آیت سن بیان اللہ اللہ چھ اللہ تعالی ذاتی ناو ذاتی ناو اللہ تعالی چھ اللہ چھ تمام ناو آگر ربس کجا ناو چھ ہاں ہاں کریو کاتس کیا چھ نم نم ربس چھ نم نم تو خود زیادہ ناو اس آو بیان کرنے صرف نم نم تن ناون ہند باقی ناو تھے اللہ تعالی ہن پنس علم الغیبس اندر کیا تھین پنس علم الغیبس اندر تم ناو کن اللہ تعالی کن سے بیان رب چھ بے شمار ناو مگر نم نم تن ناون ہند چھ پتہ تم وے ناو اندر چھ اخ ناو اللہ یل الحمد آون امیک مطلب گو الثناء علی اللہ رب سن تعریف بصفات الكمال ونعوت الجلال کمو سویت صفات کمالو سویت اور تمو تعریفو سویت یم جلیل قدر واجد صفات چھ یا ناو چھ یا تعریفات چھ والافعال العظیمہ بے عظیم افعال رب سن کم کم فعل چھ ہے کیا کہا ہوئی نیت رب کیا کیا شکران رب سن فعل اکھ پود کرن رب سن اکھ فعل چھ روح تراو رب سن اکھ فعل چھ رحم کرن رب سن اکھ فعل کیا شفا دن یم ساری چھ افعال ساری چھ اللہ تعالی سن کان الدائرہ بین الفضل والعدل یم کام اللہ تعالی چھ یم گیراو چھ کرت فضل است بی عدلس درمیان اگر مجرم چھ تمس چھ دیوان سزا یہ چھ رب سن فعل مگر یس تمس دیوان چھ عقاب یا سزا دیوان چھس یہ چھ رب سن عدل مجرم کو ضروری سزا یم دین مگر اگر اللہ تعالی جنت اسہ عطا کرے کیا یہ جنت چھا ایسے اللہ تعالیٰ دیوان سن عملن بدل کن بے کیا یعنی کیا اس حقوا پنیو عملو سے جنت مل ہے تو کیا باسان جنت چھو واریا دروگ جنت کو دروگ ایس جنت چھو نا واریا دروگ اس حقوا پنیو عملو سے جنت مل ہے گو تیلی جنت تس مز داخل کرون آئیسی رب سن فضل ایسے فضل کیم نا مگر سو فضل اس تامت واتن قدر شا عمل کر نت پانچ وقت نماز پڑھن اچھا باسان کہ ہمو جنت امس مل مطلب اعلیٰ مقامات تہ باسان کہ اس یت پہ جنت چہ نہر گھان جاری نی جنت الفردوس ہوں مل
تھی باسان کہ جنت بڑ بڑ محلات باغات ہکو یہ عملوں سن مل وہ فضل گو رب کر پگہ جنتس مز دخل یہ تم سن فضل اس پہ محمد صبح بیان کر عائشہ رضی اللہ عنہ کھن پنو عملوں سے دخل جنتس گھت یوت کال اللہ تعالیٰ پنس رحمتس من کت کرس فرما عائشہ رضی اللہ عنہ کیا تھی تہ اے محمد صبح فرما آئے عائشہ یوت کال میں اللہ تعالیٰ پن فضل و کرم کیا تھی شامل حال گو ات حمدس مز کیا حمد مطلب گو رب سن تعریف اننے بجا یم رب سن صفات چھ کمال صفات اس ونان مثال کے طور پر بس وچان یہ وچن چھ میانہ خاطر کیا صفت رب تہ وچان مگر کیا یہ مین اس یہ مطلب وچنک یہ طریقہ یہ رب سن طریقس برابر نعوذ باللہ کیا مینس وچنس مچھ نقص کیا چھ نقص میں ونکس یس برو کن اتھ تم ات مگر یم سات رب وچان سہ پور کائنات پہ نظر ترت گو رب سم صفات کمال درجہ ٹھیک چھ کن اس تہ بوزان رب تہ بوزان مگر اس بیک وقت تمام لکن ہند ہکان بوزت رب چھ بیک وقت تمام لکن ہند اکوٹے ہکان بوزت بیک وقت تمام زبان ہکان بوزت اگر اس کشر یا انگلش یا اردو ورے بی کت کر تر فکر مات ربس تمام زبان تران فکر گو رب سن بوزن کیا چھ کمال درجہ گو یم سارے چھ ربس صفات ان شاء اللہ یم برو کن دروز گھن نا وغیرہ چاہے با آسا یا بی کس تہ باضب تو پران رب سن ذاتس متعلق یمس نو رب سن ذات آسنا پتہ سہ زیادہ کھوچن رب العالمین آسان اس یوتا تمس زیادہ زان وول تیوت سہ زیادہ با عمل تو با تقوا آسان تکیاز رب بیان کر وما قدر اللہ حق قدر یہ یہ قدر اس ربس کریں تیزہ کرس نا یعنی اگر ان واقعی پتہ آ رب سن ذات کیا تیل آسان با عمل تقوا شار وغیرہ وغیرہ بس سمجھا حمد کیا گو یم اسما تو صفات یم ربن ات مز بیان کر افعال انسانس پہ واجب کہ سہ ان تم تتھے کن بجا اس پہ رب العالمین بیان کر رب بیان کر لیس کمثلہ شیء وہو السمیع البصیر ربس ہو چھ ربس ہو چھ مگر رب بوزن وول تو بیس وچن وول تو رب فکر یہ سورت الفاتحہ من حمدس متعلق بیان کر یس سورہ شریفس اندر ربن پن تر ناؤ بیان کرم نمبر اخ الرب نمبر ز الرحمن نمبر تر الرحیم تر ناؤ آیت مز ربس چھ ناؤ تمو اندر اخ رب دویم رحمان بی رحیم اور اصل اللہ تعالی ٹھیک اللہ تعالی خالق زانن مالک زانن مدبر زانن یہ گو توحید توحید ربوبیت یہ اس رب العالمین ون یعنی تمام حمد اسن تمس یس تمام پالن تمام عالمی ہن پالن ہار چھ عالم تعریف کیا عالم کت چھ ونان ون عالم کت چھ ونان کل ما سوا اللہ فہو العالم ربس ورائے یہ تہ چھ سہ عالم تیل چھ رب عالمس اندر کرو عالمس نیبر عالمس نیبر ٹھیک چھ تکیاز عالم چھ سوری مخلوق اور خالق ہیک نہ زہی تہ کت مز اسیت مخلوقس مز خالق چھ اللہ گے کت واز یل اسم رب العالمین مراد چھ تمام عالمین ہن پالن ہار اور عالم کت چھ ونان یہ تہ ربس ورائے چھ تت مز کیا کیا آسمان زمین بی تت مز یم مخلوق چھ روزان پت اور یہ آسمان زمین درمیان چھ ٹھیک اور ام پتہ ون للہ یم سات للہ آ ون الحمد تمام تعریف اسن للہ رب سن خط اس رب العالمین چھ تمام عالمین ہن پالن ہار چھ یہ اللہ کیا چھ یل اللہ نہ ون ام سات کیا مراد چھ ام نچ مراد کانہ چھ نہ معبود برحق تمس ورائے چھ نہ کانہ عبادتس لائق تمس ورائے سون کلمہ کیا چھ بوزن کلمہ لا الہ الا اللہ امیک معنی کیا چھ اردو پٹی ونو نہ اردو پٹی ونو مان از عام تو لکھت اللہ کے سوا کوئی معبود نہیں چھ نا آسان یہ لکھت
صحیح معنی اللہ کے سوا کوئی معبود برحق نہیں ربس ورائے چھن کہیں تے معبود برحق ربس ورائے چھن کہیں تے معبود برحق کون سات انشاءاللہ اگر موقع ب سمجھائیو برحق کیا چھ اس من برحق کیا چھ لفظ کرن ضروری استعمال یلس اللہ ون امک مطلب گو المعلو یم سے عبادت ہی کرنا تکاز اللہ مطلب گو جس کی عبادت کی جائے تو ہم اس کے موجب بوزمت کہ اللہ حکمانہ گو یم سے عبادت ہی کرنا اللہ حکمانہ کیا شو جس کی عبادت کی جائے یعنی معبود گو اللہ اکول تو معبود گو سبنا اللہ امک معنی کیا گو معبود یم سے عبادت ہی کرنا یس عبادت مستحق پرت کا عبادت یس یہ کرنا تمیک نیت گس آسن رب گس میں رغیز گس تو آئے درسس میں یا بعض درسس میں دور پٹھ آئے وہ اگر میں نیت آئے بگس تور بہاو علم بہاو میں کوتا چھو تگان مکلو یہ سوری بس آگے اس تھکاوٹ محسوس بے گئے وہاو مطلب محسوس یا گئے سے ایسے خیصل بس تو اگر آئیو بس بی ٹو ایڈیس گھنٹس یا تلو مزہ یا لطف وغیرہ کی چیز گئے انفارمیشن حاصل بس امیک آس پگہ کہیں تہوی تہس نام عمل سند اگر لکڑ سے لکڑ عمل تیو تھی رب سند خطرے شکر لکڑ سے لکڑ عمل اگر تہس اخ روپ تی دیو صرف رب سند خطرے دیو تک عبادت عبادت تو غرض گوس آسن کہ مے گوس ام سی اللہ تعالیٰ راضی گھن اس کیاز کہ ربن پید ربن کیاز کر پید ربن کر پید وما خلقت الجن والانس الا لیعبدون اس کر جن تو انسان پید مگر کم خطر پن عبادت خطر عبادت مراد یعنی پن توحید خطر کیا کرن پن توحید خطر کی لوگ چھ پن محبت خطر غلط رب چھ بیان کر سورہ زاریات پڑھو تھی آیت نمبر 56 وما خلقت الجن والانس الا لیعبدون ٹھیک اس یہ سورہ شریفہ چھ یت مجھ اس عبادت ترے رکن آمت بیان کر ترے عبادت رکن رکن کت من فی الحال کر بہت پہ بیان اس یہ عمارت ونکس یہ کمبر کھڑا لبن پہ یا یہ پلرس اگر نہیں پلر آسن یت عمارت کیا گئے نوز بلہ گر گن گن نا عمارت کھڑا کت پہ کنہ کرسی پہ وغیرہ یا امک پلرس آسان یتھے کن عبادت اگر نئی عبادت مز تم ارکان یہ لبن عبادت یہ قبول کر تیل چھ اخ انسان پنس پانس تھکرا صرف تم تر چیز کیا چھ نمبر اخ عبادت مز گوس محبت آسن نمبر ز خوف خوف گوس آسن نمبر ترے امید گس آسن کیا ون اس محبت امید تو خوف اس اس ون گوڈنیک چیز محبت گوس آسن یہ کت کور اتنے چھ کن جائے محبت لفظ آمت سورہ فاتحہ مز ونو ہے کم کتو کر درسس مز سب کر بہوس ٹھیک درسس مجھ جموں خطبہ اگر کت کر تو بس مکلے سوال درسس مجھ انٹریکشن آسان تم پان وی گفتگو کر سہ گوس نکے طرف آسن کی ٹھیک نت گھر انسان نندر حس تک تھی بہت اکثر لبن ست ات گھر نندر اہن بوجھ تو کوتاہ انسان ونو اس ون کہ عبادت مجھ گوس آس محبت یہ کت درائے یہ محبت کت آو یہ محبت الحمدس اندر تک حمد تعریف کیا الثناء علی اللہ رب سن تعریف کرن بیان مع حبه تک مجھ گوس کیا آس محبت کیا گوس آس محبت رب سے کیا تھا اس محبت کیا تھو محبت تاز کہ ربن کر نعمت عطا اس نعمت کر عطا تم ون منعم المنعم منعم گو نعمت عطا کرنے والا اس ساری کیا تیل بنو اس منعم اس ساری منعم اس آئی نعمت عطا کر اس منعم آسان تمس پہ لازم کہ سو آس تم سز تعریف انان بجائے یم تمس تم نعمت آسان عطا کر گو اس ساری منعم اس کر ربن نعمت عطا اس پہ لازم کہ اس انو اللہ تعالی سن تعریف بجائے کوتا یہ تم اس نعمت آسان عطا کر ربن کتا نعمت کر عطا رب چھ بیان کران سورت وما بکم من نعمت فمن اللہ
یہ کتھ منز آیت چھ سورہ نمل وما بكم من نعمت فمن الله تو یس تی نعمت چھ سو نعمت چھ کیا تو رب سن طرف اچھنا ات وٹان ات پیٹ ات از ات کینسن چھ ات مگر وٹ چھ نہ ہکان یوسی وٹ نک نعمت چھ کم کرا تھا گو اچھ جسمک آزا مگر ات یم کارگر بناونہ خاطر یہ کم دیت اتھ طاقت رب العالمین دنیا مجھ پرت کھان نعمت رب سن طرف اور ربن کر نعمت بے شمار عطا تم ہوں کاؤنٹ تک کہین گو یل اللہ تعالیٰ تمام نعمت آسن عطا کرمس تیل کیاز کرنا تم سے محبت ٹھیک گو اس ون عبادتس من گوس گوڈنیک چیز آسن محبت محبت کت درا اس ون الحمد حمدک مانا کیا گو حمدک مانا گو رب سنز تعریف بیان کرنے محبت سیت محبت سان محبت سان رب سن تعریف بیان کریں اچھ ونان کیا حمد اور یم یہ نعمت آسن عطا کرمس تمس کرو تیزا تعریف اچھ دنیا مز کران چیز عطا نعمت کم عطا کران اچھ تمس کران تعریف چھا کران کن اچھ تعریف کران تمس دنیا مز کان کر خیر دنیا مز کرو نا تعریف ٹھیک چھا کن اس کرو تم سن تعریف ون یس سو سو ذات یم تمام نعمت کر عطا تم سن کوتاہ پہ تعریف کریں گو اچھ دراؤ کہ اہن سا حمد سی گو ثابت کہ اس تھوان محبت تمس نمبر زو امید یہ امید کت درائے الرحمن الرحیم سو رحمان بیچو رحیم رحمان کیا گو رحم کرم رحیم کیا گو مہربان مہربان یمس انسانس یہ خیال روز کہ اللہ تعالیٰ سن رحم کوتاہ مے پہ سہ کھوچ تیوتہ جاد نمبر ز تمس روز تیوتا تمہ رب العالمین سند رحمت رب سند رحمت اندر کیا کیا وچو تھی سورت الرحمن پڑھو تھی الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان گڈنیتھ کیا ربن بیان رحمان گو ات مجھ رحمت رحمت گسان ایسی مان رحمان گو رحم کرنے والا تم ہچنو بند کیا قرآن گو اس اللہ تعالیٰ ہن قرآن نازل کور یہ اللہ تعالیٰ پنہ رحمت سے نازل کورمت اس کر اللہ تعالیٰ ہن پود یہ کیا کورن یہ کورن کیا کورن اس پر رحم رحم کیا چھو کہ اس بنائی جانور کی رحم گو رحمان کیا چھو رحمانک مطلب گو اس رحم کرن وول امی رحمت کائنات وجود اگر نے اللہ تعالیٰ رحمان آسے تیل دہی نفرس اخت تریش دام تی چن مگر دنیا مجھے اللہ تعالیٰ رحمان اگر انسان نافرمانی تیس کران تو کھانا وان جانور چھا کن نا تو کھانا وان جانور کیا چھ کھانا تک رحمان مگر آخرت مجھے اللہ تعالیٰ کیا رحمان سی رحیم رحیم خاص کر سو پن کم سیت مومن بندن سیت مومن بندن سیت نہ دب کا انسان دب پگہ یہ اللہ تعالیٰ سن رحمت جوشس اندر کفرت چترائی ہرگز ہرگز مشرق کفرت ترائی نا اللہ تعالیٰ تکیاز کہ اللہ تعالیٰ چھ رحیم یہ سو رحمان تک رحیم گو رحمان سے گو ثابت کیا گو ثابت امید اس کیا چھ نماز پران کیا اس پرو نماز تکیاز کہ اچھ امید کہ اللہ تعالیٰ کر اسی جنت عطا جنت تہ کر پنہ رحمت سے عطا گو عبادتس مز گوس آسن کیا رحمت ٹھیک چھا عبادتس مز گوس آسن کیا امید رخا دویم چیز چھ عبادتس مز ضروری سو گو امید امید چھ یوان رحمت سیت نمبر ترے خوف خوف کم سیت گئی ثابت مالک یوم الدین قیامت کے دوہک مالک یہ چھ اسہ خوف دیوان رب چھ بیان کران وما ادراک ما یوم الدین تہ کیاز پتہ یہ یوم الدین کیا چھ تہذ کیا رائے کیا محمد صلی اللہ علیہ وسلم سا پتہ قیامت متعلق کہ یوم الدین کیا چھ انا سوال کر تہ کیا پتہ چھ کہ یوم الدین کیا چھ تمن سا پتہ تھو تھی اخت یاد یل تہ قرآنس من وما ادراک وما ادراک تمیک مطلب گو نبی صلی اللہ علیہ وسلم اس واقعی سو پتہ کی یل انا ون وما ادراک ما یوم الدین تہ کیا معلوم چھ کہ یوم الدین کیا چھ
سُمہ ما ادرا کما یوم الدین، کچھ چیز زان رائے تو کہ یوم الدین کیا چھو، یہ کیا چھو، یوم لا تملک نفس لنفس شیئا، یہ سو دعا یم دن کہیں نفس چھو بے کس نفس کم سن چل اللہ تعالیٰ سن، یہ کیا دیوان چھو ایسے خوف، خوف کیا مطلب، اگر نہ ایسے عمل کرے، اگر نہ ایسے عمل کرے رب رٹے، وہ ییم ساتھ تھی عبادت کرو نمبر آہ گڈنو چیز تو محبت تھا رب سے عبادت سے، نمبر ز امید تھاون چھ اللہ تعالی کرے میں عبادت قبول، تکیاز ربن کور بیان ومن الناس ما یعبد اللہ علی حرف، لوکو مچھ کی تم تی یم رب سے عبادت چھ کران کت پٹ شک کس بنیاد است، خبر اللہ تعالی کرے عبادت قبول، خبر رب کرے ما جنتس مز داخل، نہ انسان اس کو یقین آسو کی لوک دعا مگان، دعا برونٹ چھ آسان بروس کہ میں کیا رب العالمین دعا قبول، دعا کت گھس قبول، دعا مس گڈ آسن کیا امید آس، تریم خوف تہ گھس آس کم جہنم قبر ہند عذاب، یہ سورۃ الفاتحہ مز اللہ تعالیٰ بیان کورمت، تو ات مز اس کی مطلب تھی وچو اس یہ سورہ شریف ایاک نعبد ویاک نستعین پہ ابن القیم رحمہ اللہ تعالیٰ لچھمس اخ ساس ورق کتاب مدارج السالکین بین ایاک نعبد ویاک نستعین، وہ کیا کر بہ وہن منٹن مز بیان اہن سورہ فاتحہ مز کیا لکھت، یتھے کن ابو الکلام آزاد رحمہ اللہ تعالیٰ تمو لکھمس مطلب احسن الکلام اس تمو لکھ تفسیر، تمو تک مز لکھمت زور پانچ ہت پیج سورہ فاتحہ تفسیر اردو پہ، سورہ فاتحہ عظیم سور، یل سوری قرآن اتھ مز آمت بیان کر تیل کتہ مانا خیز آہ مانا خیز آ ساروی کھت زیادہ ناؤ قرآن کن یم تہ تم من سورۃ الفاتحہ ات ساروی کھت زیادہ ناؤ، ساروی کھت زیادہ ناؤ ان شاء اللہ تعالیٰ کن سات یہ بی موقع ات پہ کرو لب کوشش چونکہ ٹائم واریہ کم، میان امی ون مقصد اس در اصل تاز کہ ات گئی حق ادائیگی کی اور واقعی گھن کی سو اس کہ قرآن اس طلب کران تدبر، قرآن اس طلب کران کہ تھی پریو مے، قرآن چھن ہو کتاب کی یہ تو تاخچس پہ، قرآن چھن یہ کتاب کی یہ تو اس الماری پہ، قرآن چھن یہ کتاب کی اس دبی نسان حرف یہ مطلب خیر واتن خاطر بیس اجر منتقل کرنے خاطر یہ قرآن کریم کتاب، قرآن اس طلب کران کیا عمل، عمل عمل کران تر سہ کرو عمل اس فکر تیار تر خاطر کیا محنت کرنے ضرورت، قرآن کا زبان تیل عربی ہوں یہ یہ نوجوان الحمد للہ مطلب دل خوش گسان کن علاقہ میں بوزان کن جائے گو درس قرآن درس انسان خوش گسان واقعی کہ یت زمانس مز لڑکن یا نوجوان تڑف یہ فکر تہ پہ عربی زبان ہچن ات لگ تھوڑا ٹائم اس پہ تھی اے بی سی ڈی ہچو گوڑ سکول پہ لوگ اخ ٹائم اور ونکس تھی ماشاء اللہ کیسن کتاب تھی لکھان یا کیسن تر اکثر تران انگلش فکر تھی سہ کت پہ ممکن یہ نت باقی زبان مز یل اس واہ واہ پور اتھے کن عربی زبان پڑھو عربی زبان ہچو ونکس مطلب آسان یہ زمانس مجھ تیسا حجت یہ ہو میون بیاکھ تہ ون دوست کہ یہ حجت یت زمانس من چلنے ونکن حض میں پتہ یہ چلنے ون تاز کہ وی تمام مواقع تھی پریو حس محنت کرو اور ام پتہ ذمہ داری سو ذمہ داری کہ بہ عمل بن اگر نت صرف اخ انسان صرف انفارمیشن آپ تمہیں انفارمیشن صرف علم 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 پتہ تک عمل تمہیں کیا فائدہ ٹھیک بہ عمل بن بہ اخلاق بن بہ کردار بن اور ام پتہ واریو طریقوں پنس دین اسلام خدمت کر قرآن قدیم ہچن ربس دعا کران اس دین اللہ تعالیٰ قرآن ہچن توفیق افر دین عمل کر توفیق اس دین قرآن باقی تام واتن توفیق اس دین سورۃ الفاتحہ پہ عمل کر توفیق اے ربا اس یمو یہ درس منعقد کور تم کر امک نعمت بدل عطا تم کر جزائی خیر عطا امک اے ربا تہند درجات کرو بلند ربس دعا کر یمو یت درس منعقد کرنس من کن تہ طریقہ پن معاونت تھو حاضر تہند سہ قابش تو عمل کر اللہ تعالیٰ پنس دربارس من قبول اس کر اللہ تعالیٰ اخلاص عطا اس دین اللہ تعالیٰ رت کلام ون توفیق مش برہ کن واریہ بزرگ تہ گھان نظر ربس دعا کران کہ یہ عمر مز کر اللہ تعالیٰ برکت یمن دین دین اسلام خدمت کرنے توفیق اس ہین اللہ تعالیٰ توحید بہار ایمان بہار ہین اللہ تعالیٰ پن نور سیت ولی اللہ تعالیٰ پنس رحمتس مز کر گوتہ اس اللہ تعالیٰ
اس تھین اللہ تعالیٰ نصیب شفاعت کرنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تھین نصیب کہ حوض کوثر چاناوان تریش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت گرس من یہ درس من عقد گو یم مبارک مستحق یا زمانس مز کور یمو یوتا بوڑ دل ہو یمو ام پتہ دز پنس گرس مز جائے رب چس دعا کران کہ ام بدل کرک محلات تعمیر جنت سندر امیک نیمل بدل کرک اے رب عطا سبحانک اللہم ربنا بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر وکواتوب الیک.